ان جي ڪري بزرگ چوندا آهن، قيامت جي ڏهاڙي ڪنهن شهيد جي شهادت جي گواهي احد جو ميدان ڏيندو، قيامت جي ڏهاڙي ڪنهن شهيد جي شهادت جي گواهي بدر جو ميدان ڏيندو، قيامت جي ڏهاڙي ڪنهن شهيد جي شهادت جي گواهي ڪوفي جي جامع مسجد ڏيندي، قيامت جي ڏهاڙي ڪنهن شهيد جي شهادت جي گواهي ڪربلا جو ميدان ڏيندو، پر منهنجا عثمان مان تنهنجي عزت تان صدقي وڃان، قيامت جي ڏهاڙي تنهنجي شهادت جي گواهي الله جي قرآن جا ورق ڏيندا. هڪڙو ظالم آيو ان قرآن کي لت هنئي. قرآن پرتي هليو ويو. رب جو قسم البدايه والنهايه کي پڙهي ڏس. فاستدار القرآن واستقر امام العثمان هن قرآن کي ڌڪو ڏنو، هڪڙي باغي قرآن پري ويو، قرآن پري ويو ۽ قرآن موٽي آيو. مان سبحان الله جا لفظ ٻڌڻ ٿو چاهيان. فاستدار القرآن واستقر امام العثمان. هن قرآن کي ڌڪو ڏنو، قرآن پري ويو، قرآن موٽي آيو. ۽ ڄڻ قرآن عثمان سان چنبڙي پيو. ۽ ڄڻ قرآن حضرت عثمان کي چوڻ لڳو، ڄڻ قرآن حضرت عثمان کي چوڻ لڳو، زندگي ۾ تون نه ڇڏيو هو ته هاڻي مان نه ڇڏيندومانء. ڏاڍيان چئو سبحان الله. زندگي ۾ تون نه ڇڏيو هو ته هاڻي مان نه ڇڏيندومانء. هڪڙو بدبخت آيو. حضرت عثمان جي پاسي ۾ لت هنيائين. پاسيريون ٽوڙيائين. جنهن عثمان کي ڏسي مصطفيٰ مير چيو هو، الا استحيي من رجل تستحيي منه الملائڪة. الا استحيي من رجل تستحيي منه الملائڪة. الا استحيي من رجل تستحيي منه الملائڪة. مان اهڙي ماڻهوء جو حياء ڇو نه ڪيان، جنهن کان الله جا فرشتا به حياء ڪندا آهن. اڄ باغي ايڏا بي حيا ٿي بيٺا جو اڄ شرم و حياء جو ان شهنشاهه جو حياء نٿا ڪن. خيرپور وارو، ٽي ڏهاڙا منهنجي امير عثمان جو جنازو پيل هو. ٽي ڏهاڙا منهنجي امير عثمان جو جنازو پيل هو. باغي اعلان ڪندا ٿا وتن، ڪنهن کي جنازي کڻڻ ۽ دفنائڻ جي اجازت ناهي. ٽئين ڏينهن تي ام المومنين اما ام حبيبه منهنجي پاڪ محمد ڪريم جي بي بي پردي سان گهران نڪتي آهي، ٻاهر نڪري مسجد نبوي جي گيٽ تي بيهي ام المومنين امڙ ام حبيبه چوي ٿي، ظالمو! توهان قهر جي انتها ڪئي، ٻيو توهان کي ڇا کپي؟ توهان ظلم جي انتها ڪئي، بي حيائي جي انتها ڪئي، توهان مظلوم جو جنازو دفنائڻ نٿا ڏيو. اجازت نه ڏيندؤ، مان پردو لاهي نڪرندم. پوء توهان جي مٿان جيڪو خدا جو قهر ٽٽندو، رب توهان کي ڏيکاريندو. ام المومنين ام حبيبه جي ان غضبناڪ تقرير کان پوء اهي ظالم پري ٿيا آهن. رات جي تاريڪي ۾ رات جي تاريڪي ۾ امير عثمان جو جنازو کنيو ويو، مظلوم عثمان جو جنازو کنيو ويو، شهيد مدينه جو جنازو کنيو ويو، جنت البقيع جي ڪوني ۾ دفن ڪيو ويو. آخري ڳالهه ٿو ڪيان، البدايه والنهايه ۾ ابن ڪثير لکي ٿو. حضرت حسن سائين خواب ڏٺو. ڪنهن خواب ڏٺو؟ حضرت حسن سائين. حضرت حسن سائين خواب ڏٺو. حضرت حسن سائين ٿو چئي، مان خواب ۾ پنهنجي ناني محمد ڪريم کي ڏٺو. مان ڏٺم ته منهنجو نانو ڏاڍو پريشان هو.